لماذا الحديث الا عن عبد المجاب؟ السلام عليكم ورحمة الله وبركاته. أزول في لون الموند. نتمنى كاع تكونوا بخير وعلى خير. جي بوبلي لا دوزيام فيديو تاع لا كوب دافريك مي ما فاتتش، دونك جي كونسلتي مون اسباس يوتيوب، انا استفدت. بون معليش دوك باسكو كاين مستجدات جداد وكلشي، دونك راني نتبع في قناة نهار تاع بارازار. جابوا موسوني مرسقان بسكري توجور لو ميم صالوك، نفس ليميسيون تاع الصالوك هذاك. سمعوهم واش يهضروا ومن بعد نعلقوا شويه. جو فو برومي جو في بارلي دو ماتش كوت ديفوار نيشان. غير يروح غدوه كي تجيب تربح مقابله ماكش تلعب باطل. انا بالنسبه ليا كي تديك بطوله ولا تديك كاس ولا تلعب الاخر ماكش تلعب باطل، راك تلعب المنتخب لازم تشرف الالوان. ياك فيها ارباح وفيها نهار تخسر. الانتقادات لازم تستناها، بصح كاين حاجه، اللاعب المحترف كي ما يلعبش مليح ويلعب 5 سنين 10 سنين في فريق وطني، من حق الشعب يحاسبوا ثاني، ماشي نحاسبوا غير المحلي اللي نقولوا ما عندناش منتخب ما عندناش لاعبين ما عندناش بطوله. البطوله انا تايت نقول لك جامي شفت انايا فيها في بلاد 32 فريق كاع محترف، الدرجه الاولى والدرجه الثانيه. تقدرش محترف في افريقيا؟ لا فيه كثير. لا اسمح لي، البطولات الافريقيه فيه كثير. لا اسمح لي، كي تجبد 16 فريق كاع ديروهم محترفين و16 فريق ولا 18 فريق في القسم الثاني ديروا كاع محترفين هاد لي كلوب، وما عندكش ميم با ملاعب، ما عندكش وين تدرب، ما عندكش. اذا انت متناقض. هنا تقول لي اللاعب المحلي جيد المسؤوليه بصح كاين جهه تقول لي هذه بطوله. لا فكره تاي. لا اسمح لي، مانيش نتناقض. اللعاب راهو يلعب بالامكانيات واش كاين في البلاد. بصح هو فوزي حاب يتكلم عن المراكز. اللاعب اللي الجزائري اللي بتخرج في فرنسا متخرج من المراكز، يقدر يقرا في المراكز هادو وعنده كل الامكانيات. احنا الفريق في الجزائر ما كاش المراكز، عندنا عده لاعبين. نتكلم على بالليلي من احسن اللاعبين تاع الجزائر، تشوف المقابلات واش يدير فيهم، ولكن العقليه لازم تتبع، لازم يتدرب، ما يلزمش يغيب على المنافسه. وهذه اللي تخلي النقص بدون تدريب سجل هدفين. سجل هدف وجاب زوج ضربات جزاء، ولكن لو كان معنويا صحيح ويتدرب اكثر من الاخرين نشوفوا من هنا من يمنع. هل كريستيان كيف عفوا هو اللي يطلب من هذا اللاعب باش يتدرب باش يديه للمنتخب، ولا المشكله في اللاعب، ولا المشكله كاكزومبل يعني كمثال فقط؟ هي من الخصوصيات تاع كيف ان يتصل باللاعب. من حقه كي يكون لاعب قريب للفريق الوطني من حقه ان يتصل باللاعب ويتكلم معاه ويحضره حتى ما قبل ما يعيطوا لاول استدعاء ولا تربص. يقدر يقول اللاعب هذا نعطيك شهر لازم تكون هاو كيفاش تكون، لازم تتدرب، لازم علاه ولما لا. ولكن راح يستفاد من هذا اللاعب. كاين عده لاعب، نتكلم على جمال بالعمري يلعب مدافع في المحور ولا على الاخر، نقدر نقول لك من احسن المدافعين. ولكن لازم نتصل بهذا اللاعب ونحكمه ونتكلم معاه ونحضره ما قبل نستدعيه. ولما لا، وهذا من حق الناخب. جميل. مصطفى بسكري، الحديث ربما عن اللاعب المحلي ربما دائما انه لاعب ضعيف، ربما بطوله ضعيفه ينقص من مستواه وما يقدرش يخليه باش يعطي ربما مستوى اقوى باش ينضم للمنتخب. حقيقه نقطه هامه وهامه جدا نتكلم عليها شعبان، هي ان تدخل اللاعب في المشروع تاع الفريق الوطني. لما يعني تناديله اللاعب يعرف باللي عنده مهمه وطنيه، لان البلاد تاعك تحقق لها واش حاب ندير بالمشروع تاع الفريق الوطني، انت راك داخل في هذا المشروع. اللاعب يعاود كما يقول لك يشوف السيره نتاعو، ويعاود يشوف كل يعني التصرف تاعو في النادي ديالو، يعاود يكون عنده تصرف احترافي 100%. وزيد اللاعب لما يكون عنده امكانيات يعني لا فالور انترنسك تاعو تاع لو جو، لما كما يقول لك تديه للفريق الوطني ولو ما يكونش من المره الاولى يكون كاساسي، راح تخليه يتكون مع المجموعه. ولما تلعب وهم نعرفوها هنا كامل، لما تكون نتايا لاعب متوسط المستوى ويكونوا عندك لاعبين في المستوى متوسط اكثر، راح تزيد انت تستفاد وتزيد لا مارج دو بروغريسيون، تزيد كما يقول لك في المستوى تاعك. ناخذ مثال، وهضر على بالعمري، هضر على بالليلي، عندك كودري باغ اكزومبل ان ميليو تيران كما يقول لك ريكوبيراتور، اذا طري بون نيفو في الشامبيونات تاعنا. بيني عندك في المحترفين يلعب
لاعب ناعم مي فوا لو كومبليت وعلاش لا وعلاش لا ديروا في كيما يقول في وسط المجموعه هذه وهي امثله احنا اللي اعطيلو كيما يقولوا دو سيكسبريمي دوفون هاد لي تري بون جوار اللي عندنا تشوف واش قادر يواسيلك على سليماني يطولوا لا شونس تاعو ريغارد واش صار سليماني aujourd'hui ستيل سوداني لا ميم شوز بون جابو سي انيغمون اونتر بارونتيز كاس كي سباس ما على باليش الى سولفي ان بوان تري امبورطون تدي لاعب ومن بعد فان كونت ما عندوش المستوى كيفاش تشعر وانت معاك ما عرفتش بلي عنده المستوى الواحد اللي ما عندوش مستوى ما نقدرش يماركي اللاعب اللي يبرز بشكل كبير وانت تذكر لي عدد من الاسماء لماذا لم تحترف هذه الاسماء مثلا في الفرق الكبيره مثلا في فرق جو كروا في البرتغال سبورتينغ دو لشبون سي مارسي باريس سي يهضر على جابور حاليا يعني باستثناء ربما الى السوداني في دينامو زاغرب او لازم تدوز على هنا في لا اتحدثك عن لاعبين البطوله المحليه نعم لازم تدوز ليك باسكو سليماني وين بان في الفريق الوطني اللي تكون انترناسيونال الناس يديوك لو بروبليم اليوم كي سو بوز سي لا ديرنيير فوا قلت لك ما يعرفوش يشوفوا كنت جيتي ان بو ميشون معاهم مي كيما يقول لك يفو سافوار كيما يقول لك واش تسحق انت من هذا اللاعب لان اليوم هاني قلت لك ونزيد نعاود لك عندنا 11 سنه ورانا نلعبوا لاعبين الجزائريين اللي ينشطوا في اوروبا ومكونين في اوروبا ما داوش كاس افريقيا وجازوا غير الربع النهائي هذه المره هذه ومن قبل كانوا يجوزوا الدور الاول ويروح كيما قلت للمنزل ولهذا نظن كيما قلت اليوم اعاده النظر في التكوين الجزائري نعم ما نجمش نتكلموا هو جزائري من حقه يكون في الفريق الوطني عايش في فرنسا ولكن نستدعي من يكون يكره ليترونجي يكره مرزقان راه يرقع مي هو ما سي كراف مليح ونقدر ما نديش الثاني نقدر ندي الثالث علاش كاين العقليه ثاني كاين بعض اللاعبين اللي كي ما يلعبش يخلق لك مشاكل ونعرفوا باللي الفريق الوطني راح يعيش مده طويله في كما نقولوا في غينيا ولا في كاس افريقيا لازم يكون الفريق متوازن ماهيش الاهم ندي 22 لاعب اللي يكونوا من احسن طراز لا ندي 11 لاعب من امكنه حارس المرمى وروح وندي اللاعبين اللي راح يعطوا المزيد كيكونوا في الاحتياط. نعم. محمد قس سعيد في نظرة ربما يقول لك البعض لا يجب أن تظلم هذا كريستيان غوركيف رغم أنه لم يحقق الهدف في كأس أفريقيا بعدم الوصول إلى الدور نصف النهائي مثل ما كان مسطرا ومثل ما كان تم الاتفاق عليه بين الاتحادية وكريستيان غوركيف لأنه 6 أشهر فقط لا يمكن أن يعطيك ربما يخلق لك منتخب يفوز بكأس العالم أو يفوز بكأس أفريقيا. Pour que les autres répondent le contraire. Vous avez compris. Il pose une question اللي يخلي الشخص اللي يقول non il dit non c'est pas vrai. pas une question. C'est une synthèse. مواجهات وانهزم في 3 وتعادل في 1 مباراة واحدة. لا اللي كانت أمام المنتخب التونسي وديا. ما نلوموش كريستيان غوركيف. تكلمت على 6 شهور. نقول لك حتى الناخب تاع الغانا عنده 5 شهور من اللي جا وراح ينشط النهائي. مدرب تاع غينيا الاستوائيه عنده 2 سمانات الحق مدرب النساء مدرب الدور النصف النهائي ولكن هذا الشيء ما يعني حتى شيء. غوركيف نظن اول تجربه في افريقيا مشى لغينيا الاستوائيه ربما الناس اللي كانت معاه الاداريين ما عرفوش كيفاش يوجهوه حتى في القائمه تاع ال 23 لاعب ما عرفوش كيفاش يوريوها له. انا نظن لاعبين كيما تكلمنا عليهم واحد كيما غيلاس واحد كيما غيلاس وي je suis d'accord pour peser sur les défenses et tout oui ما تقول لي انه ما عرفوش يوريوه ماشوش انه في فتره ما بعد المونديال كنا نتحدث هنا في هذا البلاطو قلنا انه شيء ايجابي انه يحافظ على نفس التركيبه اللي كانت مع حالي ويزيدش نفس الاسماء لانه لما يغير كثير ربما حتصير فيها مشاكل. ما حافظش على نفس التركيبه تقريبا حافظ عليها نفس لا لما كما تشوف ما كاش لا ما حافظش على الامكانيات تاع اللعب. واحد كيما Guedioura il n'a pas été retenu par les logiques la Coupe du Monde. واحد كيما غيلاس كانوا موجودين في كاس العالم لا Guedioura ما كانش في كاس العالم. محمد Guedioura لم يشارك يفهمونا في Guedioura لم يشارك Guedioura ما راحش لا كوب دو موند عباد الله يعني داش على لوزيتش اللاعب تاع على بالهم شتا ليكيب تاع لا كوب دو موند بون حكيم. السلام عليكم ورحمه الله وبركاته. والله لا سي قال لك Guedioura راح لا كوب دو موند وقالها Guedioura a été rappelé par Gourcuff وعاود Gourcuff قالها comme il a rappelé Chouchi
qui n'a jamais été rappelé par Halilovic. المهم كراهية ثامة وباينة وجالية وواضحة. Les joueurs si c'était une critique كما يقول لك constructive قال أخويا si on a des joueurs du même niveau chez nous pourquoi pas éviter de ramener un professionnel اللي يكون يلعب في un petit club ولا ما يكونش يلعب ولا le débat sur les joueurs qui n'ont pas de club ou qui sont pas titulaires à l'étranger, pourquoi les appeler et tout. C'est un débat اللي يمكن يفتح la concurrence. Mais هاد les débats هادو تاع si قلت لكم بلي si la فكرتي en D2 d'accord إلا D2 راهي محترفة depuis 20 سنة ولا 30 سنة في فرنسا. Ça veut dire que tu as un salaire, tu as des primes, voilà, tu as un contrat, tu peux السومة تاعك تطلع يبيعوك تدي هذيك عندك un manager بقيمتك فهمت. C'est à la 3e division qu'il y a des clubs professionnels et qu'il y a des clubs amateurs et semi-amateurs et semi-professionnels. Comme Marseille, on a une équipe en 3e, Lyon, etc. Un nombre des groupes. Donc les joueurs en met forme et c'est des professionnels. Donc tu peux pas dire l'Angleterre c'est pire. L'Angleterre tout est professionnel. Donc il dit que c'est ce club le niveau du championnat d'Algérie, il n'y a pas plus faible que de chez faible. Quelques matchs, championnat de corruption, de chéri partiette, blanchiment d'argent, les arbitres تشراو كورنر شحال يدير بينالتي شحال يدير. الشامبيونات تاعنا كان مسوس كاين نيفو. دروك الشامبيونات تاعنا خمش حاشاكم خوتي مي با نيفو. فوالا. maintenant la prochaine vidéo تاعي غادي نتكلم لكم على لو بيلون تاعنا. لو بيلون غادي بطبيعة الحال هذيك تاع شفت دي سونداج تاع موين بون non le bilan il est négatif ما فيهاش ماشي باسكو ما ديناهاش لا ماشي باسكو ما ديناهاش c'est parce qu'on n'a pas vu notre football beaucoup d'approximations tu peux même pas déjà en quart de finale c'est je dirais pas un miracle parce qu'on a gagné 2 matchs quand même mais je dirais que c'est adéquat il fallait faire un match plein contre la Côte d'Ivoire ما تغلط فوال وتزيد لها لا شونس وهذيك bah oui tu rates ما لعبناش مليح ما درناش ماتش بلان لا ديفونس تاعنا ويلفريد بوني قلت لكم خوتي والله لا سي لي بوت كي مارك اون انجلتير كان في سوانسي واقيلا وشراته مانشستر سيتي تعرف شحال tactiquement on n'a pas été bon, on n'a pas géré le match. D'accord, mais c'est pas le match qu'il fallait pour se qualifier. Et ben on s'est pas qualifié, c'est tout. Pourquoi وعلاش ودخل جابو ودخل هذيك c'est tout un collectif hein. ماشي واحد زوج mais il faudrait qu'on parle de ça aussi. Il faudrait que نتكلموا على هذا الجانب مهم. Parce qu'il a ramené beaucoup de défenseurs qui n'ont pas été utilisés. Pour moi, peut-être un Riles aurait pesé. Un شفتو في l'Espagne. Il vient de marquer un doublé ماشي السيمانة هذه اللي فاتت. Et voilà, il a marqué quelques buts. Voilà. Brahimi, Ferrouli, etc. Ils veulent qu'il drape tout le monde ou quoi? Il n'y a pas une cohésion, hein. Le milieu, on a eu un milieu très très jeune, hein. Les gens, ça a été stable, les Mahrez ou Ben Taleb, etc. C'est des gamins. Maintenant, Ferrouli, le coach a opté pour un arrière-gauche plutôt, qui m'a dit que plus vers l'avant que défensif. Sinon, quand il دخل مصباح. La même chose du côté droit. Vax, ما عندكش بالكلام forfait. D'accord? حليش ميت blessé. Bougra qui devait être le remplaçant, d'accord, et le grand frère, il a fait ses matchs. Mais bon, mais Gianni, il a fait ce qu'il pouvait aussi.
Et voilà, c'est tout. C'est tout. Notre défense a changé. الناس راهي تنسى باللي اللي لعب البريمي ماتش ما لعبش الدوزيام ماتش والتروازيام ماتش اللي قدرنا نسلكوه قدام السنغال باسكو لي زاكويي ا فخوا. On n'a pas pu le faire contre la Côte d'Ivoire puisqu'ils nous ont cueillis à froid. Notre défense a pu tenir contre le Sénégal parce que le Sénégal n'était pas dangereux. On tenait notre partie. Donc la défense, c'est le kit. Mais la Côte d'Ivoire, tu récupères le score et ils ont des contre-attaques et voilà, Wilfried Bonial, Max Alain Gradel, qu'est-ce qu'il y a encore, Sergio Rio, comme c'est le gardien de but, Michel Nchepkolo, Barry, c'est un autre, un jeune. Et l'occasion de Soudani a joué aussi a eu un important impact sur le match parce que tu rates un but fait, marqué ou là que tu fais deux fois. Et après balancer des ballons et jouer à 10 en attaque, ils diront le contre-attaque. C'est la contre-attaque type تاع التروازيام but هذيك تاع l'équipe خاسرة باقيش الوقت راهي باغية تلحق السكور. Il fait une contre-attaque et score il est large. Voilà. Il y a des matchs où c'est 3-1, 4-1, c'est tout. Et le poteau. Donc, واش باغي نقول لكم خويا réalisme, les attaquants تاعهم اللي ديروا فينا الديغا داروا فينا الديغا. Donc on n'a pas réussi notre match. C'est une coupe d'Afrique à l'ancienne. Hein. Guinée-Bissau, زوج ستادات, جيب زوج ستادات. جابوا الغازون لا هولندا, جابوا بنترو كلشي en un mois et demi. Ça veut dire que c'est surtout le scandale, scandale des Tunisiens, ils avaient collé un deuxième, ils ont eu le Charmété, comme l'arbitre. Jérôme Mora, donc c'est une Coupe d'Afrique à l'ancienne, de base, l'hélicoptère, match arrêté à 3-0 contre le Ghana. Voilà. Donc le bilan, mes amis, est négatif. Dans la prochaine vidéo, on va parler des gens qui disent que Gourcuff doit partir, qu'il doit rester. Qu'au lieu de continuer sur la construction et détruire, ça veut dire qu'ils veulent l'éjecter, hein, ils veulent l'éjecter. Aux dernières nouvelles, il a été prolongé jusqu'en 2018, donc jusqu'au mondial russe. Ça veut dire que tu dois travailler avec ça. On parlera aussi de Mansouri. Mansouri, les Nes, Ramitamo, les Qilou al-Qal bin Jouara, les clans bin Jouara, enfin. Il y a des joueurs qui l'aiment pas, en tout cas. Donc, il faudrait réguler tout ça. Hein. Les joueurs qui n'ont pas de club, il faut qu'ils trouvent des clubs. Les joueurs qui ne jouent pas souvent, il faudrait se... Hein. Qadir est très très bas. Hein. Qadir est en deuxième division espagnole. Hein. Ouais. الآخرين بالفوديل et Touparm راهي في الطيحة طاحت 100%. غزال وجماعة كاع راهم يلعبوا في كلوب واحد. Voilà. Et le championnat algérien c'est والو خوتي. تبعوا الحمراني, شوف الحمري التروازيام ما فيك دي ايكيب تاع كامان كاع مرقعة معاهم بزاز وكاع. Ils font des résultats ربحوا في لاجيسكا ربحوا. C'est incroyable. Le championnat du huis clos, il y a des fumigènes, il y a un truc 4 matchs. Les arbitres qui te fait le huis clos, ils te sifflent 2 pénaltys ou makanta wahdak. J'ai vu ça. C'est incroyable. Donc le championnat تاعنا لا من ناحية le déroulement du championnat ولا les instances ولا هذيك la Ligue nationale de اشكيل. Beaucoup de choses, c'est un chantier énorme كلا كاع نهضروا عليه باش نوصلوا نهضروا على الجوار لوكال وكاع. هذا اللي قال قويدري يلعب نورمال في ليكيب ناسيونال مع لي بروفيسيونيل. كودري اللي كان في لمسيه مع درك راه فلوس ما جبونس. خوتي السلام عليكم ورحمه الله وبركاته. azul flaon tout le monde et à la prochaine vidéo inchallah. Pour je suis Charlie. انا حضرت صورت des trucs هنا les marches ici. Et je vais vous parler de je suis Charlie هذه تاع فرنسا اللي داروا هنا. نعطيكم mon point de vue personnel bien sûr. Not on my name. Je sais pas pourquoi ils continuent à le faire. Ceux qui sortent avec eux pour clamer que l'islam n'est pas ça. Vous n'avez pas de compte à rendre à al-habab. Salam alaikum.